گپ بیگ ءَ ات، واجہ علی کرم ءَ جست کتگ ات کہ بلوچانی آبادی یا بلوچانی کچ ءُ کساس جہان ءِ تہا چنچک انت، کجا کجا جاہ مننداں۔ انچو کہ مئے بلوچ راج ءِ آدگہ، بزاں آدگہ چیزانی بابت ءَ کہ سرپدی کم انت ءُ مارا سدی سد پٹ ءُ پول ءُ دلیل ءُ منانکی چیز دست ءَ نی، ہمے دابا اے پڑا ہم ما ہمے دابا ایں۔ بلے لہتے گپاں کہ ہنی اے سوشل میڈیا یا بزاں فضا مجازی ءِ ہیر برکت ءَ کمو دیما اتکگاں۔ نی ہمے گپ ءُ ہبراں کہ لہتے اندازگ انت، ہمیشاں مردماں جتگاں، ہمودی مردماں جتگاں۔ ما ہمے گپاں کہ کناں شمئے ہزمت ءَ، اے ہمود ءِ مردمانی گوشتگیں گپاں۔ ما ہر جاگہے کہ حساب ءُ اندازہ ءَ گوشاں، گڑا اندازہ ءَ ہما علاقہ ءِ مردم، ہما دمگ ءِ مردم ما جست کتگاں۔ دیم ءَ توار بند۔ بلوچانی آبادی پنجاب ءِ تہا، پنجاب مرچی 12 کروڑ ایں، 12 کروڑ مردم انت گوشنت اودا، 120 ملیون۔ ءُ ہمود ءِ بلوچ، ہمود ءِ جہمنندیں مردم ما جست کتگاں، آ گوشنت کہ استان پنجاب کہ ایشی ءَ گوشاں، ہمشی ءِ تہا 40 ملیون بزاں 4 کروڑ بلوچ پنجاب ءَ نشتہ۔ بزاں اے بابت ءَ اگاں ما گوشت بکنیں، گڑا بلوچانی مستریں تعداد ءُ بلوچ کہ جہمننداں استان پنجاب ءِ بلوچ درست ءَ چہ گیشتراں کہ اودا 4 کروڑ انت، بزاں 40 ملیون انت۔ ہمے دابا ءُ نبیل عمر ءِ ہمے اندازہ ہوں شر ءَ، شری گوشت کہ ہمے حساب ءَ ہم کاینت، بلے آئی ءَ گوں انچو درسد ءَ۔ ہمے دابا سندھ ءِ تہا ہم بلوچ سک بازاں، بزاں ادا بلوچ ہم تقریباً 1 کروڑ 60 لکھ، 1 کروڑ 70 لکھ اد سندھ ءِ بلوچ ہم باں کہ دومی مزنیں، بزاں کچ ءُ کساس گوشگ بی سندھ ءِ تہا بلوچانی۔ چہ بلوچستان ءِ اے کہ مئے رودرتکی بلوچستان ءِ، اے رودرتکی بلوچستان ءِ اولی مستریں آبادی بلوچانی پنجاب ایں، دومی سندھ ایں، ءُ سیمی بلوچستان ایں، ءُ چارمی کہ کمتراں، اودا من نزاناں، 15 20 لکھ، بہرحال آبادی بلوچانی صوبہ سرحد ءَ کے پی کے گوشنتی، اودا ہوں بلوچ جاہ مننداں۔ پدا ما ادا کائیں، بزاں مئے رو ایرشتی بلوچستان ءَ، ادا بلوچ چار جاہ ءَ جاہ مننداں۔ بزاں خراسان جنوبی، بیرجند ءِ علاقہ ءَ، کرمان، ہرمزگان، بزاں مئے بندر عباس ءِ دمگ ءُ مئے اے بلوچستان۔ ادا کچ ءُ کساس اندازہ ہمیشی کہ اے بلوچ ہم اگاں ہچ مباں، بزاں ہما نزیک ءَ 3 میلیون، 30 میلیون یا 35 میلیون اد بلوچ باں، بازاں۔ پدا اگاں ما افریقہ ءِ بلوچاں، افریقہ ءِ جاہمننداں، عربانی ملک ءَ بلوچ باز جاہمنندیں، بازینے ترکمانستان ءَ بلوچ جاہمنندیں یا یورپ ءِ تہا، اگاں درستیں بلوچاں ما یکجاہ بکنیں، گڑا اندازہ اشیں کہ 10 کروڑ بزاں 100 میلیون ءَ چہ گیش آں بلوچ۔ یک مزنیں راجے ءُ مزنیں سرڈگار ءُ سرزمینے، مزنیں زبانے، مزنیں راجدپترے ءُ اے اندازہ ءُ کچ ءُ کساس ہمے دابا کایاں کہ بلوچ بزاں 10 کروڑ آبادی ءَ چہ گیش مستریں راجے۔ وش ءُ وشدل باتے، سلامت باتے، اللہ۔